بنا اللہ پاک نا گچین آ زیبا غا و ہنینا پن آن کہ او رب العالمین ءِ۔ نا خدائی کن صدقہ یا خدا، نا خدائی کن صدقہ یا خدا، ہر اسٹ نا بیرہ نی اس آسرا۔ درود و سلام خواجہ دو عالم حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آ کہ او رحمت للعالمین ءِ۔ تہو پر زبادان پدینا چرک تون، تہو پر زبادان پدینا چرک تون، بہشت آتا ٹکر دیار مدینہ۔ السلام علیکم۔ ای اٹ نما دعا تا سیخا ٹی نما اینو نا مہماندار صغیر احمد صغیر۔ دعا ہندادے کہ رب پاک نمے اٹ سجا او صحت نصیب کے۔ انتئے کہ دنیا نا نعمت آتے کل ءِ اسہ جا کیس، صحت نا کچ آ بننگ کپسہ۔ شرفدارک، اینو بسنن نم تون نما خذمت ٹی۔ یقین چاس، ارا ہفتہ نا ای بے چین اسٹہ کہ کنا مہربان ہرادے کنا پروگرام ٹی بریک۔ اسہ اسہ بندغ تینا مخلصی نا وجہ غان، تینا سچائی نا وجہ غان است آتے ٹی راج کیرہ، جاگہ کیرہ، علاقہ غاتے ٹی، معاشرہ غاتے ٹی۔ شرفدارک، اینو ہرا پروگرام ءِ نن ایسنن، کوشش ہندا کینہ کہ ہر اتوار آ نم کن اسہ ڈاکٹر اس ہتین، نمے نن پوہ کین، آگاہ کین، معلومات ایتن جان جوڑی نا بارو ٹی۔ تو اینو ہم ہندنو پروگرام اس نن بنا کننگ ٹی ان۔ او شرفدارک، چنک مریک ہرا ٹائم چنا نن ہرفنہ انت اس جوڑ مریس، پائے ڈاکٹر اس۔ ولے حقیقت ٹی ہرا ٹائم کہ کس ڈاکٹر جوڑ مریک، اونا کوپہ غاتیا باریم بوجھ پورا معاشرہ نا، پورا راج ئنا تخنگک۔ ولے ہراڑے کہ ہیت مسیحا نا بریک، خیر خواہی نا بریک، ہمدردی نا بریک، ہیلتھ اسہ ہندنو شعبہ سے کہ یقین چاس نن و دے دا بندغ آک اختہ ءُ مخلوق نا خذمت ٹی۔ بہرحال اگہ ہرا بندغ پارہ کہ سچائی ٹی تینا فیلڈ ٹی ارے، او تو ہندا دنیا ٹی اوڑکن جنت ءِ۔ رب پاک دافتا دو اٹ شفا شاغانے او تکلیف ٹی مروکا بندغ ءِ اسہ پرسکون ءُ زند اس ایترہ۔ دن چا کہ دا بھاز بھلو اسہ ہیت اسے، بھاز بھلو گپ اسے۔ کنا مہربان کہ دا وخت بلوچستان نا کریم اودے پاننگ کیوہ، بلوچستان نا گچینو پن اس ڈاکٹر آتے ٹی، ہرا کہ ڈینٹل نا ڈاکٹر آکو، ہرا کہ دنتان نا ڈاکٹر آکو۔ کنا گچین آ مہربان کہ دا وخت آ ایز اے پروفیسر اوفک کاریم کننگ ٹی ءُ، اوکان بیدس ہرا کہ oral and maxillo facial surgery T civil ہسپتال و بی ایم سی کوئٹہ ٹی کاریم کننگ ٹی ءُ، و ہیڈ آف ڈپارٹمنٹ ہم ارے۔ کنا گچین آ مہربان، کنا گچین آ دوست ڈاکٹر جہانگیر حماد۔ کنا خواجہ ببو خیرٹ۔ ڈاکٹر صاحب جوڑ ارے؟ اللہ نا احسان۔ تبک جوان مسنو؟ پین خیر۔ عالم لشکر اراٹی پین خیر مسنے؟ بالکل خیر خیر۔ الحمدللہ شکر ءِ۔ یقین کیس ڈاکٹر جہانگیر حماد صاحب نا ہراڑے پن ہلنگک تو ہر بندغ فخر آن پائک بالکل دا کنا علاقہ نا سے، دا کوئٹہ شار ئنا سے، دا بلوچستان نا ننا اسہ گچینو انسان اسے۔ خوشی ہندا مننگ ٹی کہ اینو نن تو نے دنتان تا ناجوڑیک ہرا کہ اریرک، اورل سرجری انتے یا عام سرجری انتے، ڈینٹل سرجری انتے، برش نن امر کینک، اور پیسٹ امر کین نن، دا حساب ٹی کہ ارے، دا کل گڑاتے انشاءاللہ نن ہرفنہ، کوشش کینہ کہ نمے پوہ کین۔ کنا خواجہ، وخت سے ٹی اسکول it داخل اسسہ، کچی پکی پانچویں جہانگیر داخل مس۔ وخت اس استاد ہرفیکہ انسان ان یا باوہ لمہ وخت اس پاریرہ کنا مار ڈاکٹر مریک، ایڑے تو صرف ڈاکٹر ءِ نن بنگنہ۔ اینو الحمدللہ بلوچستان نا جوانو پوزیشن آ سیٹ اس، فل فلیج پروفیسر، ننے نے آ فخر ءِ۔ انت محسوس کننگ ٹی اس؟ الحمدللہ، اللہ نا بھاز بھاز احسان ءِ کہ اللہ تعالیٰ کہ ارے انت گڑاس ای خواہسٹ۔ جی۔ اور کنا شوق اسکہ ڈاکٹر مننگ نا، او پورا مس۔ شاباس۔ اور صرف خالی دا متو کہ ای B D S create یا ایم بی بی ایس نا بنیادی او ڈگری ہلکٹہ۔ ای الحمدللہ اوٹی پوسٹ گریجویشن کریٹ، ماشاءاللہ۔ ایف سی پی ایس اودے پارہ۔ اور دا پاکستان نا کہ ارے بھاز بھلو میجر ڈپلوما سے، دانا کہ ارے نا بھاز ویلیو پیشن نا ممالک اٹ ہم ارے۔ جی۔ بنگلہ دیش، سعودی عربیہ اور گلف کنٹریز اخس کہ اریر، اوکم کہ ارے the degree ءِ منرہ۔ مطلب دانا اسہ جوانو اسٹینڈرڈ اسے، اسہ کوالٹی سے۔ داڑان علاوہ اوڑان پد کہ ارے نا ولدا نے ہندن ملے کہ اسٹیپ بائی اسٹیپ نا پروموشن ہم تقریباً وقت اٹ مرے اور نی پروفیسر نا رینک آ رسینگس، دا بھلو اچیومنٹ اسے۔ اور میڈیکل نا شعبہ ٹی؟ میڈیکل نا شعبہ۔ اللہ تعالیٰ نا بھاز احسان ءِ کہ ای بھاز صحیح وقت ٹی کہ ارے نا دا کل ءِ مائل سٹون آتے یا منزل ءِ کہ ارے ای حاصل کریٹ۔ ہمو لمہ، ہمو باوہ کہ غریبی ٹی، نیستی ٹی، جہانگیر ءِ خوانفسہ کریر، خوانفسہ کریر۔ ہمو ہرا کہ خواہش است خواہیک است ٹی گردش کریر۔ ہرادے کہ ڈاکٹر نا ڈگری ءِ نم ہلکرے، ہرا کہ تینا علاقہ غا ہنارے، مستونگ آن نما تعلق ءِ، تاثرات آک خاہوت نا لمہ باوہ نا انت ئسر؟ بھاز زبردست ئسرہ، انتئے ای تینا فیملی ٹی اول ڈاکٹر ئسوٹہ۔ جی۔ داڑان مست ننا فیملی ٹی ڈاکٹر کس الوکہ۔ تو بھاز خوش ئسرہ، والد صاحب کنا تو انتہائی زیادہ خوش ئسکہ۔ واہ۔ ایون شروع نا ہندن کہ کنا ایڈمیشن مس، ایڈمیشن مننگ تو ٹھیک ٹھاک اسہ سیلیبریشن اس کرے۔ واہ۔ گو کہ والد صاحب کنا بھاز دن افورڈ کننگ کتوکہ، لیکن اوڑان باوجود او وڑ اسیٹ طریقہ اسیٹ کرے۔ جی ہو۔ تو داسہ ہم بھاز خوش ءِ، وخت اس اینو اسکان ہناسٹ تو دعا ایتک۔ الحمدللہ۔ لمہ جیجا، اونا کنٹریبیوشن بھاز مریک انسان تون دعا تا۔ بالکل۔ جی۔ لمہ ننا کہ ارے، مطلب، مچہ ارلی ایج it وفات کرے۔ تو ہندا خاطر او دا خوشی تے خننگ کتو۔ ہوئے ہوئے۔ لیکن اسہ گڑاس ارے، ہرا ٹائم نما کلینک it اسہ پیر و نیاڑی اس ہرا ٹائم بریک، جی ہاں۔ یقین کیس ہمو لمہ نا دروشم ٹی، ہرا ٹائم کہ او دوتے بڑزا کیک، ڈاکٹر صاحب نما بیڑہ پارے۔ بالکل۔ داسکان عقل پائے، اگہ اسہ لمہ اس دعا تسکہ، داڑے کیہی لمہ غاک نمے دعا ایتنگ ٹی ءُ۔ ہندن ءِ، بالکل۔ بس ہندا کوشش ءِ نن ہم کینہ کہ پین ئنا بان کہ ارے دعا پیش تمے۔ ضرور۔ اونا قبولیت زیادہ ءِ۔ بے شک۔ ننا ہندا کوشش مریک کہ اخس مریض تو نن جوان کننگ کن کین، جی۔ اونا ہیلپ ءِ کین، اودے صحیح مشورہ ایتن۔ بالکل۔ دا اسہ ننا کہ ارے نا ایتھیکل ہم فرض اسے۔ حقیقت ءِ۔ اور دینی فرض اس ہم ارے۔ بے شک۔ ہر کنڈ آن کہ ارے نا ننا فرض ءِ۔ تو نن صحیح کوشش کینہ کہ گائیڈ can تینا پیشنٹ آتے۔ ہرا فرض کر اگر ریلیجیسلی نن تو سیم افس، جی۔ مذہبی طور اٹ ہندو سے یا عیسائی سے، اوڑتون نن مطلب انسانیت نا بنیاد۔ انسانیت نا بنیاد۔ ڈاکٹری ہندا پائے کہ انسانیت ءِ ہروئی ءِ۔ بھاز گچین، بھاز جوان۔ نن دعاگو ہن نما مستی ترقی کن، مستی سرسہبی کن، اللہ پاک نمے پین مونا دے۔ یقین چاس ننا عزت، ننا شان، ننا خن تا بڑزائی ارے۔ ڈاکٹر صاحب، برین تینا ہمو حساب کتاب نا نیمہ غا، ہمو سوال و جواب نا ہراکہ نیمہ غا۔ شرفدار آک، اولیکو سوال ہرا کہ ارے، ڈاکٹر صاحب، ڈینٹل سرجن و اورل سرجن دافتے ٹی کہ ارے انت فرق ءِ؟ اورل سرجن ہرا ہرا ناجوڑی تا علاج ءِ کننگ کیک؟ ڈینٹل سرجری کہ ارے، بنیادی اسہ تعلیم اسے۔ جی۔ مطلب دن کہ ایم بی بی ایس کینہ، بی ڈی ایس اگر کرے کس، او ڈینٹل سرجن جوڑ مریک۔ ٹھیک ہے۔ او اسہ بنیادی و تعلیم اسے، لیکن اورل سرجری یا اورل اینڈ میگزیلو فیشل سرجری کہ ارے، اوڑکہ نمے پوسٹ گریجویشن کننگ لازمی ءِ۔ او نم بی ڈی ایس آن پد 4 سال ئنا کہ تعلیم، بنیادی تعلیم ءِ حاصل کیرے، ہاؤس جاب کیرے سال اس۔ جی۔ اوڑان پد کہ ارے پارٹ 1، F C P S part 1 کیرے یا ماسٹرز کیرے ڈینٹل سرجری ٹی، تو نمے 4، 5 سال ئنا اضافی و اسہ تعلیم اس حاصل کروئی تمک، ٹریننگ اس کروئی تمک۔ او ہنداڑے مریک یا پیشن نا ملک آتے؟ پیشن ننا وخت اٹ کہ ارے او کوئٹہ ٹی دانا سہولت الوکہ۔ داسہ دا وخت الحمدللہ نن شروع کرینن۔ نن مسہ سپروائزر ان، چار ہنداڑے کوئٹہ ٹی، اور تقریباً 30، 40 اسکا بندغ نن ٹرینڈ کرینن۔ کنا اسہ اسٹوڈنٹ اس even F C P S پاس ہم کرینے دا بلوچستان آن، اور first F C P S کہ او دا بلوچستان آن فل پاس کرینے ایف سی پی ایس ءِ۔ ماشاءاللہ، نمے لکھ وار مبارک مرے کہ نما اسٹوڈنٹ اینو ایف سی پی ایس تولوک ءِ کوئٹہ ٹی، بھلو ہیت سے۔ اور اورل سرجری کہ ارے، داٹی بیسیکلی دا گڑا ءِ ہروئی ءِ کہ اگر نمے دندان کشفوئی ءِ، جی۔ یا کس ئنا ایکسیڈنٹلی یا جنگ اٹ یا ہندنو وجہ سے آن دندان پیش تمک، تو اودے واپس جاگہ اٹ تخنگ، اودے فکس کننگ، کس ئنا ہڑپ پنک ایکسیڈنٹ it یا جنگ اٹ یا فائرنگ وغیرہ ٹی اکثر داک مریرہ یا تمنگ آن چناک تمرہ، جی۔ اسپورٹس انجریز آک مریرہ، اوٹی اگر ہڑپ تمک اونا علاج ہم اورل سرجن کیک۔ صحیح۔ اور داڑان علاوہ با نا کینسر ءِ، با ٹی مختلف داناکو بریرہ یا دا جوڑ ئنا آواز بریک، ٹک ٹک ئنا آواز اکثر بنرہ کننگ نا ٹائم آ۔ جی ہو۔ دا کل ئنا علاج۔ اور اسہ اعصابی و تکلیف اسے نیورلجیا نن پانہ تہ، اونا ہم علاج ءِ تقریباً نن کینہ، ننے آ پیشنٹ آک دافتا بریرہ۔ جی۔ تو اورل سرجری کہ ارے نا، او ٹوٹلی اگر نم پارے سرجیکل اسہ فیلڈ اسے، او با نا کل بیماری تے کہ ارے او کریکٹ کیک۔ جی۔ داڑان علاوہ اگر گڑاس کمپلیکیشن پین ننا شعبہ نا ڈاکٹر آتیان مریک، اونا کمپلیکیشن تے ہم سرجری نا اگر ضرورت مرے تو اودے نن ڈیل کینہ۔ دا ٹک ٹک اس پاریرہ باٹی وخت اس انسان باخو اس خلاسک۔ جی ہو۔ دانا وجہ انت ڈاکٹر صاحب؟ دا ٹک ٹک کہ ارے اکثر نم تینا جوائنٹ آ بھاز زور شاغنگرے یا شاغانرے۔ جی۔ ٹھیک ہے۔ اور اونا وجہ دادے کہ یا خو نم دندان اس کشانرے۔ صحیح۔ یا ہواننگ نا ٹائم بھاز زیادہ بائے ملانرے۔ جی۔ یا سخت گڑا نما کنیرے نما عادت ءِ یا گڑاس با تو دا اکثر ننا نوجوان آک کہ ارے نا بوتل ءِ با تو ملنگ نا کوشش ءِ کیرہ۔ جی ہو۔ دا مطلب بھاز پریشر کہ کائک دا جوائنٹ آ، دا جوائنٹ ئنا نیام آ اسہ گڑاسے بھاز ٹف ءُ اسٹرکچر اس مریک، ساخت بھاز ٹف ءِ، بھاز سخت ءِ، لیکن او لوز مریک۔ او کہ لوز مس جوائنٹ ئنا نیام آ گڑا او کہ ارے نا لوز تموک ءِ اور ٹک ٹک ان توار ہمونا وجہ غان بریک۔ دانا علاج سرجری ٹی ممکن؟ دانا نن کوشش کینہ انتئے جوائنٹ بھاز بھلو نعمت اسے، جوائنٹ ءِ فوراً ملپنہ نن۔ سرجری کپنہ۔ داڑے، داڑے ٹیمپرومینڈیبولر جوائنٹ پانہ، دا خف ئنا بالکل دا جاگہ ٹی۔ جی ہو۔ صحیح۔ بائے ملرے بند کریر، داڑے نمے محسوس مریک کہ گڑاس کہ ارے نا سرنگ ءِ۔ بالکل۔ The joint ءِ فوراً ملنگ نا ضرورت افک، فی الحال فوری طور نن کوشش کینہ کہ دوائی ایتن احتیاط پان پیش۔ جی۔ اوڑان پد کہ ارے نا گڑاس نن ہندنو سپلنٹ جوڑ کینہ، اونا تھرو، فزیو تھراپی نا تھرو دانا علاج ءِ کینہ، لیکن دا علاج مچے کہ ارے نا لمبا عرصہ اسکا چکک۔ لمبا عرصہ۔ زو اشتافی کیرہ، اکثر مریض کنے آ بریک، چار پنچ دے ٹی دا غائب متو، فوراً ایلو ڈاکٹر ولدا مسٹمیکو ڈاکٹر ولدا کراچی ولدا دان۔ دا زو ہچ جاگہ سے کہ ارے دوائی تو ٹھیک مفک۔ ڈاکٹر صاحب، اخس وخت ضرورت مریک داڑکن؟ اکثر دادے کہ شش تو آن سال اسکا کہ ارے دا مطلب ٹائم ضرورت مریک کہ دا واپس ٹھیک مرے۔ او بایدے کہ ہمو ڈاکٹر آ ہنسا کے۔ جی ہو۔ چینج کپ ڈاکٹر ءِ تینا، انتئے کہ احتیاط لازمی۔ احتیاط لازمی۔ بھاز لازمی۔ بالکل۔ ڈاکٹر صاحب، ڈینٹل سرجری نا دا وخت آ اٹ بشخو؟ ڈینٹل سرجری مست دن اسکہ، اسہ ڈاکٹر اس کہ ارے ہر علاج ءِ کریکہ، مطلب فلنگ ہمو کریکہ، دندان ءِ کشاکہ ہمو۔ صحیح۔ داسہ سات ہفت کہ ارے تقریباً ننا فیلڈ دا وخت آ کوئٹہ ٹی کاریم کننگ ءُ، اور نن تو الحمدللہ دا کل ئنا اسپیشلسٹ موجود ءِ۔ بھاز جوان۔ اور ہر ڈاکٹر تینا کہ ارے نا او علاج ءِ کیک۔ مست ایم بی بی ایس اسہ ڈاکٹر اس اسکہ، او معدہ نا ہم علاج ءِ کریکہ، جی ہو۔ ہڈ آتا علاج ءِ ہم کریکہ، اور ٹانسل آتا ہم علاج ءِ او کریکہ، الٹ ئنا ہم علاج ءِ او کریکہ۔ یعنی جنرل فزیشن اسکہ۔ ہر گڑا۔ داسہ ڈینٹل it ہم دن اف۔ داسہ نما کہ ارے چوٹ انگا دندان تے کہ اسپیشلسٹ موجود ءِ، اودے آرتھوڈونٹسٹ پانہ۔ جی۔ ہمونا کہ دندان تے ریپلیس کیک، اودے پروستھوڈونٹسٹ پانہ۔ صحیح۔ ہرا اسٹ کہ ارے the community نا کہ ارے نا مسائل آکو، دا پریونشن نا، او کمیونٹی ڈینٹسٹری ٹی بریک۔ جی۔ اونا ہم اسپیشلسٹ مریک، او بچائفک تہ۔ فلنگ آر سی ٹی نا، آپریٹو ڈینٹسٹری نا اسپیشلسٹ جدا مریک، او ڈیل کیک اوفتے۔ نن اورل سرجن ان، نن کہ ارے دندان کشنگ نا اسپیشلسٹ ان، یا دندان اس پیش تمک یا اڑب اس پنک یا با نا کینسر ءِ یا باٹی دانہ سے، ہندن دانا جوائنٹ ئنا مسئلہ آکو یا فیشیل پین نن پارہ، مون ئنا درد اس مریک، اعصابی و تکلیف اس، نیورلجیا، اودے ڈیل کینہ۔ اور داڑان علاوہ پیریوڈونٹالوجسٹ داسہ پوسکن ارا مسہ جوان بسونو، اوک اسپیشلسٹ ءُ، اوٹی دا دندان کہ سررہ، مطلب ڈھیلا مریرہ، اوفتا علاج ءِ کیرہ، یا مسوڑاک بھاز زیادہ کہ ارے نا، اوٹی پریس بریک، سویلنگ مریک، جی۔ اوفتے ٹریٹ کیرہ۔ تو پیریوڈونٹالوجسٹ نن تو ارا دانہ، ارا کہ ارے ڈاکٹرز اسپیشلسٹ، جی، اوکم ارے۔ دنکہ خاص پیرنگ آتا دندان آک سررہ، بھاز وخت ایکسیڈنٹ اسیٹ گڑاسیٹ کس ئنا اوفتے کن نہ، ایکسیڈنٹ ئنا کہ ارے ٹریٹمنٹ اورل سرجن کیک۔ اورل کیک، یعنی پیرنگ آتا ہرا نم جی، او آئے کہ ارے نا سرنگ اگر بیماری نا وجہ غا اودے نن جنجیوائٹس پانہ۔ سر۔ یعنی مسوڑ آتا کہ ارے پریس مریک یا پیریوڈونٹائٹس پانہ اسہ بیماری سے، اوٹی دندان نا ہمو حصہ کہ دندان ءِ تورک، مضبوط تورک، اونا سوجن مریک۔ صحیح۔ اونا علاج دا پیریوڈونٹالوجسٹ کیک۔ صحیح۔ اور دا کہ ارے بھلو جوان و زبردست فیلڈ اسے، داٹی ڈاکٹرز بھاز کم اسرہ اور قسمت ننا جوان ءِ کہ ننا صوبہ ٹی ارا ڈاکٹر داڑکہ دا وخت سروسز کہ موجود ءُ۔ او ہندا بلوچستان آن تعلق ءِ اوفتا؟ جی، بلوچستان آن تعلق ءُ، بالکل۔ بھاز گچین۔ ڈاکٹر صاحب، وخت ہندن مریک کہ نن خننہ ہراکہ ننا دنانکو دا خاملک آکو، داٹی اسہ چنکو پوشکنو ٹک اس مریک، پدا دا ٹک بھلن مرسا، مرسا، مرسا دا زیادہ مریک، پائے دادے پو کنگنے۔ ڈاکٹر صاحب، وجہ انت ءِ پو ئنا پیدا مننگ، پو کننگ نا؟ واقعی اصل it the پو اسے یا پین گڑاسے؟ بیسیکلی دا پو اس افک، دا بیکٹیریا نا انفیکشن ءِ۔ جی۔ انتئے ننا با کہ ارے، اخس نی برش کیس یا صفا تخس، اوڑان باوجود گڑاس بیکٹیریا قدرتی طور اٹ موجود ءُ۔ صحیح۔ اوتے ٹی کچھ گڑاس بیکٹیریا ہندنو کہ اودے اگر موقع ملا تو او دا دندان اٹ کہ ارے نا تیزاب پیدا کیرہ۔ جی۔ دندان تو لچرہ اور تیزاب پیدا کیرہ۔ صحیح۔ اور تیزاب کہ پیدا کیرہ، او دندان ءِ کنسا شروع کیرہ۔ کنسا، کنسا بلیک، براؤن دا کہ ارے اونا کلر مریک۔ مریرہ۔ اور آہستہ آہستہ او تہٹی خورا آنبار دن کہ دروازہ یا پاٹ ءِ کنیک، جی۔ او دندان ءِ کنسا کیک۔ منہ وخت اسے آن پد پیشنٹ کہ ارے گڑاس کننگ ءِ، اچانک ہمو دیوار تہ تمک پنک اور کہ ارے او بھلو اسہ کہ ارے کیویٹی اس او جوڑ مریک۔ جی۔ تو دانا بیسیکلی اصل وجہ ننا کہ ارے نا لائف it changings آکو، ڈائٹ انا کل آن بھلا۔ مست ئنا ننا بھلاک کہ ارے نا گنڈیری وغیرہ کنگرہ چلکہ، تو گنڈیری ہم کنگرہ، ولدا چلکہ دندان تے تا صفا کریک۔ جی۔ نن داسہ گنڈیری نا جوس کنینہ۔ بالکل۔ ہندن اخس کہ فروٹ بریرہ، نن کوشش کینہ اوفتا جوسز تے کشن کنین۔ بالکل ہندن۔ تو اسہ the fine ننا کہ ارے ڈائٹ روٹین it کہ ارے دا بھلو مسئلہ اس کننگ ءِ۔ ارٹمیکو بھاز دنو چاکلیٹ آکو چناک کنیرہ، بھاز دندان تے تو لچرہ مضبوط، اور اسپیشلی دندان نا او سرفیس اور حصہ ہمو کہ کننگ کہ استعمال مریک او رف ءِ۔ جی۔ ہمو کھڈ آتے ٹی کہ ارے دا چاکلیٹ کائک اور برش اگر کتویس، صفائی فوراً کتویس، 48 گھنٹہ اسکا اگر نم صفائی کتویرے تینا دندان تے، برش کتویرے، تو بھاز چانسز ءِ کہ اوڑے کیویٹی کہ ارے او ڈیولپ مرے، جوڑ مرے۔ تو ننا ڈائٹ انا دا کل آن بھلا اسہ وجہ اس دادے۔ تھرڈ کہ ارے برشنگ نا ٹیکنیک ننا صحیح اف۔ بالکل ہر کس تو ٹائم افک، برشنگ ءِ پراپر ٹائم تفک۔ جی۔ صوب تو زو زو برش ءِ ہرفے، جسٹ ہندا شو کننگ کہ ای برش کریٹ، تینا بس اسہ اطمینان کے کہ بھئی مطمئن تسلی تننگ کہ بس فوراً کہ ارے اسہ منٹ، 2 منٹ سے آن کم کرے برش اور صحیح ہم کتو۔ جی۔ بس تف کرے ہنا بس آفس آ۔ ننکان برش ئنا بھاز اہمیت ءِ، زیادہ ننکان لازمی برش کروئی ءِ۔ انتئے ننکان تف باٹی جوان جوڑ مفک اور اللہ تعالیٰ تف اٹ ننا کہ ارے بھاز زیادہ ہندنو گڑا تخانے او دا جراثیم تے تو فائٹ کیرہ نن۔ واہ۔ اور ننکان کہ ارے دانا تف جوڑ مننگ نا عمل انتہائی کم ءِ۔ جی۔ تو او کہ جوڑ مفک دا بیکٹیریا تے، دا جراثیم تے موقع ملک کہ او کیویٹیز جوڑ کیر۔ جی۔ ڈاکٹر صاحب، داسہ دنان ٹی دنکہ نن خننہ کہ پوسکن جوڑ مننگ ٹی، پوسکن یا نسواری رنگ ٹی، تو انت ہمو بندغ اگہ ہمو ٹائم آ دانا علاج ءِ شروع کیک تو کنا خیال ہمو دنان بچنگ کیک؟ بالکل، دا کہ ارے پیشن نا کنٹریز آتیٹی، ملک آ، ممالک آتیٹی ڈاکٹر، ڈینٹل سرجن آن پیشنٹ آک ارے 6 تو نا وقفہ اٹ اسہ معائنہ ضرور کرفر۔ 6 تو ٹی؟ جی ہو۔ او تینا ڈاکٹر ءِ شان ایتر، اگر اودے ڈاکٹر ءِ ہندنو گڑاس نظر بریک، صرف کیویٹی نا، جی۔ مسوڑ اٹ سوجن اگر مرے یا کہ ارے نا میل جمع مرے، او میل کہ ارے برش اتو صاف مفک۔ جی۔ مسوڑ آتا کیرغ آ کہ ارے او بھاز جی۔ سختی اٹ جی۔ چپکائنگک۔ صحیح۔ اور اونا وجہ آن کہ ارے نا ولدا ڈیزیز آک اور بیماریک شروع مریرہ۔ تو 6 تو ئنا گیپ it اگر نی تینا ڈاکٹر ءِ وزٹ کیسہ تو اگر او انیشل شروع نا اسٹیج it اسکہ، جی۔ اودے ڈاکٹر ہموڑے مسئلہ ءِ حل کیک۔ اوٹی پیسہ ہم بچائنگک، ٹائم ہم بچائنگک اور علاج ہم جوان مریک۔ بھاز جوان مریک، واقعی۔ اخس کہ نم تاخیر کیرے تینا علاج اٹ، ہنداخس ڈاکٹر کہ مسائل جوڑ مریک۔ ظاہر ءِ۔ ولدا ننا مریض آک دا پارہ، ای تو دا فلنگ ءِ کرفیٹ ایلو ڈاکٹر آن، او تو بھاز جوان کرے تہ، نے آن کرفیٹ تہ تو دا مسئلہ مس۔ او دراصل ہندا مسئلہ ءِ کہ نی اے ڈاکٹر آ ہرا وخت آ ہناسس۔ جی ہو۔ اور the doctor آ ہرا وخت آ ہناسس، دا وخت نا انت کنڈیشن اسکہ، او وخت نا انت کنڈیشن اسکہ۔ شاباس۔ اور علاج آن پد نی کہ ارے نا تینا دندان تا اخس صفائی ءِ تخسہ۔ شاباس۔ اخس ہم دا انگلینڈ ئنا ڈاکٹر اس RCT اس کریسس، کنا کلینک آ پیشنٹ ایکا 450 پاؤنڈ آ کرے، بس داڑے پین اسکہ شروع مس تے۔ تو پریشان اسکہ، 450 پاؤنڈ ئنا RCT اس کرینٹ، دا دندان ولدا ہم خل کننگ ءِ۔ جی۔ تو ای پاریٹ تہ کہ ڈیفینیٹلی بھاز جوانو RCT اس مسنے، لیکن نی احتیاط کتنس۔ RCT آن پد ڈاکٹر صاحب انت احتیاط کروئی مریک اودے؟ دانا زی آ کیپ اس گڑاس ہندنو؟ کیپ بھاز لازمی ءِ RCT آن پد۔ کیپ لازمی۔ بے شک، بالکل۔ انتئے فلنگ کہ ارے اوٹی لیکیج مننگ نا ہم چانس ارے، اگر پنا پیشنٹ ءِ خبر تمتو اونا تھرو کہ ارے اکثر جراثیم آک کہ ارے شیف ہڈ ءِ کارہ انفیکٹ کیرہ۔ جی۔ اکثر مریض آتا the concept ءِ یا خیال ءِ، یا ننا عوام ئنا کہ RCT کرین اوڑان پد کہ ارے بس ڈاکٹر نا 100% گارنٹی مس۔ جی۔ اور داسہ تو دا دندان خل ہم کپک، دا دندان بس نن for ever through out life بس فارغ ان، دن افک۔ شاباس۔ دندان ہرا وخت باٹی موجود ارے، جراثیم باٹی موجود ارے، نی صفائی کتویس، RCT کننگ آن باوجود انفیکشن جراثیم کہ ارے نا دندان نا تھرو شیف کارہ ہڈ ٹی اودے انفیکٹڈ کیرہ۔ اسہ وارس ہڈ ئنا انفیکشن مس تو ہمو پین واپس اسٹارٹ مریک، ہمو مسئلہ واپس شروع مریک۔ جی جی۔ ڈاکٹر صاحب، بھاز وخت ہندن مریک، دا دنکہ مریض ءِ مسئلہ اٹ بھاز وخت سما تمپک، ٹھیک ءِ، نن ایجوکیٹڈ ان، خواننگ ٹی ان، لیکن شعور نا کمی ننے ٹی بھاز ارے۔ نن ہراڑے کانہ دا ہرپنہ کہ واقعی دا BDS اسے، واقعی the doctor اسے۔ اینو پکہ تو ہر جاگہ غا ظاہر ءِ کہ تڑہ غاتے ہم تولوکو کوئٹہ شہر ٹی نم خنانرے کہ کس تیزاب ٹی کس ئنا دنان تے صفا کننگ ٹی ءِ، کس انت وڑ اٹ اوزار آک تا صفا افس تو مخلوق ءِ مچہ شعور تننگ کن کہ دن انگا تیا ہنپس بایدے۔ بالکل ہندن ءِ۔ دا تو مطلب ہندن کہ دا نم داسہ پروگرام اس کریرے، دن عوامی آگاہی نا پروگرامک بھاز ضروری ءُ۔ جی۔ انتئے مریض ءِ کہ ارے نا مطلب ہر گڑا ارزان نظر بریک اور ارانا خڑک نظر بریک، او کہ ارے نا فوراً ہمودے، ہمو جاگہ غا کائک اور تینا علاج ءِ کیک۔ بھاز کہ ارے نا خواندگی نا ہم کمی ءِ ننا معاشرہ ٹی۔ جی۔ ننا اسپیشلی دا صوبہ بلوچستان اٹ اوتے خبر تمپک، او ہندا عطائی ڈاکٹر آتیا کارہ۔ تو عطائی ڈاکٹر نا دادے کہ مطلب او کوشش کیک ارا مسہ مسئلہ کہ ارے نا مریض کے پیدا کیک۔ اسہ تشخیص صحیح کننگ کپک۔ بالکل ہندن۔ تشخیص تہ صحیح مفک، او ارٹمیکو گڑا اوفتا کہ ارے نا مٹیریل آک اوفک کہ اریر نا کوالٹی سٹینڈرڈ نا افس۔ واقعی۔ فار ایگزامپل، بھاز چنکو مثال اس ای نمے ایتو، اکثر عطائی ڈاکٹر آک کہ اریر نا، او دا وائل آک ملیرہ ویٹرنری یوز کہ جانور آتا انجیکشن آک تے کہ اوتے ریفل کیرہ ہندا کارٹریج آتے ٹی اوتے خلیرہ۔ ایون اوٹی کہ ارے نا اکثر بلڈ ئنا کہ ارے نا ذرات آک مریرہ، اوڑتون مکس مریرہ، دا بھاز خطرناک اس، خطرناک ہیت اس۔ حقیقت۔ اور مسٹمیکو اکثر دا کمپیٹنٹ افس داخس۔ دا داسہ لیول it depend cake, او عطائی ڈاکٹر ہرا لیول نا ءِ۔ جی۔ اینو پگہ تو مست ئنا وام عطائی ڈاکٹر آک مچہ بھاز گزارہ کریرہ۔ تجربہ اس تا۔ جی ہو۔ داسہ کہ ارے نا ماشاءاللہ کس کہ ارے نا ارا تو جاگہ اس خالی آبزرویشن کہ سلک ہمو ڈاکٹر تو یا ہمو پین عطائی ڈاکٹر تو او تینا کلینک اس ملک۔ حقیقت۔ تو دا گڑاک کہ ارے نا مطلب ٹریٹمنٹ فیلیئر نا دندان نا کہ ارے نا کشنگ نا باعث جوڑ مننگ کیک۔ اور اکثر مخلوق آن ہندن ارے کہ دندان تے مکمل کاٹ کیرہ اور کور کیرہ تہ، حالانکہ ضرورت افک۔ جی۔ ای تو اکثر مریض آتے دا مشورہ ایتوہ، کس بریک کہ کنا دا دندان تے کاٹ کبو اور کل ءِ کور کبو، دا تو ای پاوہ دنو گڑا کہ ارے نا ڈاکٹر بالکل ایون امریکہ غا کاس، لندن آ کاس، ہراڑے کاس، کراچی آ کاس، ہرا گڑا ءِ اللہ تعالیٰ نمے تسنے، اودے ڈاکٹر ریپلیس کننگ کپک، جوڑ کننگ کپک۔ بے شک۔ تو دا گڑاک کہ ارے نا، the factor آک بھاز لازمی ءُ۔ داتے نم کہ ارے نا، انتئے تینا با نا ٹریٹمنٹ ءِ کننگ ارے تو بایدے کہ نم چھان بین، دن کہ بازار آ کارے یا سبزی اس ہلیرے یا گڑاس ہلیرے، اوڑے بھاز چھان بین کیرے، ریٹ آتے معلوم کیرے، ولدا انت کیرے، تو داڑے ہم بھاز ضروری تینا صحت، تینا دندان تے کہ نم دا چھان بین ءِ ضرور بے شک، بے شک۔ بعض وخت ہندن پارہ کہ ہرا کہ نزلہ نا دیر ءِ، نزلہ نا دیر ئنا تمنگ دندان تا زی آ ڈاکٹر صاحب، داڑان ہم گڑاس ناجوڑی ودی مریک؟ دا اسہ مس انڈرسٹینڈنگ اسے، مطلب نزلہ نا ڈائریکٹ دن دندان تے تو تعلق اف کہ کسے اگر نزلہ ارے او کہ ارے نا دندان تیا اونا ڈائریکٹ اسہ افیکٹ اس ارے، اچھا، دا اثر اس ارے۔ اکثر ہندا مریک کہ دا دندان تے کہ ارے پو خلیک کل ءِ 8، 10، 20 دندان ءِ کل ءِ خلیک تو مریض آتا دا خیال ءِ کنے کہ ارے نزلہ نا بیماری و نزلہ تمنگ ءِ کنا دندان تا زی آ۔ ہاں، دندان نا انفیکشن کہ ارے اللہ تعالیٰ داڑے ننے ارا کھڈ تسنے، او دودے نن سائنس پانہ۔ دانا انفیکشن دا سائنس تیٹی ہننگ کیک، اسہ وجہ اس ارے۔ جی۔ او سائنس تا کہ ارے نا بیماری ءِ، دندان نا انفیکشن کہ ارے اونا وجہ غان مننگ کیک۔ لیکن نزلہ کہ ارے ڈائریکٹلی اونا ہچو تعلق اس افک دندان نا کیویٹی جوڑ مننگ it. اچھا، تعلق اس تے۔ ہچو تعلق بعض وخت دنکہ نن چنک اسنہ، ننے یاد ءِ پاریرہ سرخ باد آن کنا دندانک خراب مننگ ءُ، یلہ مننگ ٹی ءُ، واقعی دا ہندن حقیقت اس ارے یا نہ؟ سرخ باد کہ ارے نا، ارا وجہ دافتا نظر بریک ننے، ننا کہ میڈیکل نا فیلڈ ءِ اونا اگر نظر اٹ ہُررے۔ جی ڈاکٹر صاحب۔ اسٹ دادے کہ گڑاس کہ ارے، خوراک اونا الرجی۔ جی۔ دن کہ نم کہ ارے کس پائے کہ مچھلی کنگٹ کنے بدن it allergy شروع مس، کس پائے چکن کنگٹ کنے الرجی شروع مس۔ جی۔ ہندن گڑاس کہ ارے نا خوراک او مسوڑہ تا الرجی ہم کیرہ۔ اونا وجہ غان کہ ارے اوفتا مچہ پریس مریک، سویلنگ مریک یا اوٹی مچہ اریٹیشن مریک اور مریض ءِ ہندن لگک کہ دا خوراک، دا کنا مسوڑہ تا مسئلہ ءِ، سرخ باد اودے پن تسنو۔ جی۔ دن کہ کس پائک کنے، ای وانگڑ کنگٹ اوڑان پد مننگ ءِ، بھلا گوشت کنگٹ اکثر مریض آک ننے پارہ، دا مسئلہ او وخت آ مننگ ءِ ننے۔ تو بیسیکلی ہمو فوڈ الرجی نا اسہ وجہ اس مننگ کیک۔ جی۔ ارٹمیکو وجہ دادے کہ دندان تا نیام آ گیپ جوڑ مریک۔ دندان تا نیام آ کہ گیپ جوڑ مریک، اونا تہٹی خوراک پسائنگک، او کنٹینیوسلی اریٹیشن کاز کیک۔ صحیح۔ مطلب ہر وخت موجود ءِ او خوراک، اگہ اودے کشتو ارے، او دندان تا نیام آ موجود اسکہ، او مسوڑ آتا کہ ارے ولدا مسئلہ آتے شروع کیک۔ ہندادے سرخ باد پارہ۔ اور اچھا۔ ہندا داتا ارا بھلا وجہ آک ہندادو۔ صحیح۔ مسٹمیکو میل جمع مریک۔ میل کہ ارے نا، اسٹ خو مقابل نظر بریک، اسٹ اس دا مسوڑ آتا کیرغ آ جمع مریک۔ صحیح۔ اوم بس بھلو وجہ سے ہندا سرخ باد ہندا۔ اچھا ڈاکٹر صاحب، داسہ نم پاریرے کہ گڑاس دنان تیٹی پسائنگک۔ بعض وخت ہندن مریک کس ارغ کننگ ٹی ماچس ءِ ماسا تینا تخانے۔ جی۔ یا ارغ ءِ ختم کیک پائے ماچس ءِ ثواب کنے تیلی نا، یعنی کہ وڑ و ڈول ہرپک و نن دنان تیٹی خلسا کیک تے۔ صحیح انگا طریقہ دافتے سو اس کنے، گڑاس کنے بندغ کشنگ نا تیلی تو ڈاکٹر صاحب؟ جی نا، دا تیلی بالکل غلط و طریقہ سے یوز کننگ کہ دا گڑاتے کشنگ کے اور صاف کننگ کے۔ داڑکے کہ ارے نا بہترین و طریقہ سے ارے فلاس۔ جیو۔ فلاس کہ ارے اسہ مطلب چٹ اسے اودے کہ ارے نا استعمال کے ریل انا فارم اٹی ہم بریک اور اسٹک نا زی آ ہم لگوک بریک۔ بالکل، بازار اٹی ہم ملک تا۔ جی ہو۔ تو ارغ کننگ آن پد ہر کسے کہ ارے فلاس کننگ اوڑکہ لازمی ءِ۔ جی۔ او اسہ وارس فلاس کیک، دندان تا نیام آ جوان صاف کیک، انتاتے کچراتے کل ءِ کشک، اخس کہ پسائنگوکو، اوڑان بعد برش کیک۔ جی۔ تو فلاسنگ بھاز جوان ءِ۔ اگر فرض کس تو فلاس یا کس افورڈ کننگ کپک، ہندن ارے ننا اکثر مخلوق او فلاس ہلنگ کپس۔ جی۔ تو اگر تیلی خلنگ لازمی مرے، ٹوتھ پک یوز کننگ لازمی مرے، تو اونا کہ ارے نا طریقہ دادے کہ بڑز ئنا دندان تے کے جی۔ ٹیڑھا دن یوز کروئی ءِ تہ، سیدھا یوز کروئی اف تہ۔ اچھا۔ ٹھیک ہے، انتئے سیدھا یوز کیرے تہ تو دا سیدھا دا کنڈ ئنا سو آن پترینگک، ایلو سو آن پیش تمک اور بلیڈنگ سٹارٹ مریک۔ صحیح۔ دا کہ ارے ارا دندان نا نیام آ گیپ جوڑ کیک، ہڈ ءِ خراب کیک، سو ءِ خراب کیک۔ صحیح۔ اور ولدا گڑاک اوڑے پسائنگرہ۔ شیف ئنا دندان تے کہ ارے ولدا دا وڑ چوٹ خلوئی ءِ تہ۔ اچھا، چوٹ جی خلوئی ءِ تہ، ٹھیک ہے۔ سیدھا سیدھا خلنگ کہ ارے او نقصان دہ ءِ۔ بالکل۔ لیکن ٹوتھ پک اور کوشش کیر کہ مطلب تیلی دا نا استعمال ءِ کپس۔ انتئے ایلو تیلیک اسٹرلائز ہم افس، گڑاس اوٹی اگر جراثیم لچوکو او ایکسٹرا سے کہ ارے نا برڈن اس یا بوجھ اس شاغرہ دندان تا ٹشو تا زی آ۔ اگہ بعض وخت ہندن مرے ڈاکٹر صاحب، دسک اس ہم استعمال کننگ کیرہ؟ عام دسک کہ ارے او دا دسک کہ نن پاننگن فلاس، دا کوٹڈ مریک۔ دانا زی آ جراثیم جی، اسہ دانا زی آ کہ ارے اسہ پروٹیکٹیو کوٹنگ اس مریک۔ عام دسک اٹ او افک، او رف مریک۔ او کہ ارے ڈیمیج کیک زیادہ دندان ءِ ایز کمپیئرڈ اگر ہُرس فلاس آن۔ جی۔ تو او دسک کہ ارے صحیح افک استعمال کننگ۔ صحیح۔ ڈاکٹر صاحب، ہراکہ اسٹریلائزیشن نا بھاز آک اصرار ءِ کیرہ کہ مرے دا گڑا، اوزار صفا مرے ڈاکٹر آتا، تو دانا وجہ انت ءِ اور امر نن چانہ اسہ مریض اس کہ بھئی دا اوزار آک صفا ءُ دا افس؟ اسہ جوانو ڈاکٹر اس کہ ارے نا، او تینا مریض ئنا کہ ارے صحت نا بھاز اودے خیال مریک۔ اور اکثر ننا ڈاکٹرک تقریباً ای اخس کہ کلینکس وزٹ کرینٹ، کنا کولیگز آکو، سنگت آکو، کل کہ ارے تقریباً خیال کیرہ اسٹرلائزیشن۔ جی۔ گڑاس انت اسٹرلائزیشن آ مچہ خرچہ مریک، جوان انگا اسٹرلائزر ہم بھاز کبین ءِ۔ جی۔ ہر کس تخنگ کپک۔ تو گڑاس دا عطائی ڈاکٹر آک کہ اریر نا، او تینا کلینک it oven تخرہ۔ اوون اسٹرلائزیشن مفک، عام اوون کہ نن اراٹی گڑاتے گرم کینہ، او ڈرائی ہیٹ ءِ، او داخس جوان افک۔ صحیح۔ انسٹرومنٹ آتے کن نقصان دہ ءِ اور صحیح او اسٹرلائزیشن ہم کپک۔ صحیح۔ سیکنڈ، بوائلنگ اولڈ اسہ کنسپٹ اس اسکہ، متکن انگا طریقہ اٹ جوش تسرہ اوزار آتے اور انت کریرہ۔ تو دا جوش تننگ ءِ ہر خنرے نم کہ کس کننگ ءِ، دا غلط ءُ طریقہ سے۔ اچھا۔ داٹی ٹوٹل بیکٹیریا اور وائرس آکو کہ ہیپاٹائٹس بی، سی اور ایچ I وی نا وائرس آکو او ختم مفسہ۔ تو دا مون انگا زردوئی، ایلو زردوئی کہ ایڈز ئنا کہ ارے جراثیم، اوفتے جی۔ دا ہڑتوم آ طریقہ غاک کہ اریر ختم کپسہ جراثیم تے۔ تو بہتر طریقہ دا مریک داٹی نن کہ ارے موائسٹ ہیٹ، اوٹی کہ ارے باف کہ ارے او ہمو مشین نا تہٹی جوڑ مریک، او مشین نا تہٹی اوزار تے ختم کیک۔ جی۔ نن کہ ارے دا اوزار تے تینا اسہ تھیلی سے ٹی، میڈیکیٹڈ و تھیلی سے، عام و تھیلی سے افک۔ صحیح۔ اوٹی بند کینہ تہ، سیل کینہ تہ، اور اونا زی آ کہ ارے نا کلر کوڈنگ ارے۔ فار ایگزامپل، اسٹرلائزیشن آن مست او بلو کلر نا ءِ، اسٹرلائزیشن کہ کرین اونا کلر کہ ارے اونا رنگ بدل مریک، براؤن مریک۔ اچھا۔ تو ننے آ کہ اسٹرلائز مس بس، ای تینا کل انسٹرومنٹ آتے او ٹی آ راہی کیوہ اسٹرلائز مننگ کے۔ صحیح۔ انتئے او ٹی نا اسٹرلائزیشن کہ ارے، او اوڑان ہم کہ عام اسٹرلائزر او، اوڑان بھلو بھلو اسٹرلائزر او، جوانو اسٹرلائزر او۔ شاباش۔ تو اوکان بریرہ، ای اسہ وار چیک کیوہ، اگر اونا کوڈ، کلر کوڈ چینج مسنے تو اودے یوز کیوہ، ادروائز اگر دہنو مسئلہ اس اسکہ کتوسر تہ، فرض کہ نا اسسٹنٹ نے تو دھوکہ کیک یا پین کس دھوکہ کیک، جی۔ تو او کلر کہ ارے کنے فوراً پائک کہ انسٹرومنٹ آک دا اوزارک صاف افس، داتے واپس راہی کر۔ شاباش۔ ولدا نن واپس راہی کینہ تہ کہ دا اسٹرلائز افس، دادے نن استعمال کپنہ۔ شاباش۔ تو پیشنٹس تے کہ ہندا دے کہ او اصرار کیر کہ اخس کہ انسٹرومنٹ آک دن دا تھیلی تیٹی بند مریر۔ جی۔ مچہ کبین اریر، خرچہ ارے، لیکن پد ئنا کہ ارے ہیپاٹائٹس بی اور سی ئنا ایچ I وی نا ہچو علاج اس اف۔ ظاہر ہے، ظاہر ہے۔ یا ہیپاٹائٹس بی نا ارے علاج تو بھاز دوائی موائی کنوئی تمک، کل عمر کیریئر ءِ، اراٹی کس ءِ ہم لگنگ کیک۔ تو دا بچاؤ شروع آن مرے تو بہتر ءِ۔ گڑاس پیسہ خرچ مریک، ظاہر ہے۔ ڈاکٹر تینا فیس ءِ ہلیک تو اونا مسئلہ افک، لیکن نما کہ ارے حفاظت مریک اوڑان۔ ڈاکٹر صاحب، بھاز وخت نن برش ہلینہ بازار آن، ہارڈ اور سافٹ دنکہ لکھوکی آتے، نن تو سٹی ہرفینہ تے۔ لیکن دندان تا وڑ ٹی برش سلیکٹ کروئی ءِ، کمپنی نا وڑ اٹ یا نہ تینا حساب ٹی ہرفنہ؟ نہ، بالکل، کمپنی نا ہم کہ ارے نا لازمی ءِ، جوانو کمپنی سے نا نم برش اس ہلبو۔ جی۔ دا وخت دنیا ٹی کہ ارے نا بھاز کمپنیز ہندنو پاکستان اٹ اوفتا برش آک افس، اوک جوانو۔ جی۔ لیکن ننا کہ ارے نا صوبہ ٹی داڑے کوئٹہ ٹی ہم اورل بی کمپنی نا کہ ارے نا ٹوتھ برش آک جوان ارے۔ جی۔ داڑان علاوہ کولگیٹ، ڈاکٹرز وغیرہ دانا ٹوتھ برش آک ہم بریرہ۔ عام بندغ کہ کہ ارے نا مطلب برش او کہ ہلیک تینکہ بایدے بھاز بھلن مف، اونا کہ ارے کاٹم ایج تہ نوکیلا مچے مرے تاکہ او اچھا۔ پد اٹ بائے جوان صاف کے۔ شاباش۔ بھاز بلکی او کہ ارے نا برش ہلپ۔ صحیح۔ ٹھیک ہے، اور اسٹ اس بریک سافٹ یعنی نرم برش، جی۔ او جوان ءِ، الٹرا سافٹ اوڑان ہم جوان ءِ۔ شاباش۔ اور اوفتے ٹی ڈفرنٹ کلر مریک، او کلر نا دا مقصد مریک کہ ہرا وخت برش ءِ خسوئی ءِ ختم مس دانا کاریم۔ ہندن کہ اونا کلر آہستہ آہستہ کم مرسا ہنا، کلر تا فیڈ مرسا ہنا، نمے برش ءِ ڈسکارڈ کروئی ءِ۔ اگر نم صحیح ٹیکنیک it brushing کیرے۔ میڈیم اور ہارڈ برش ڈاکٹر نا تجویز آ استعمال کروئی ءِ، انتئے او نن ہمو مریض آتے ایڈوائز کینہ او کہ پان کنیرہ یا اسموکر او، اسموکنگ ءِ کوئٹ کننگ کپسہ، النگ کپسہ، تو نن اوفتے کہ ولدا ہارڈ اور میڈیم برش اوفتے کہ پانہ استعمال۔ لیکن ہر بندغ کہ ارے ہارڈ اور میڈیم او استعمال کپ، انتئے اوڑان دندان نا کہ ارے سرفیس او ڈیمیج مریک۔ بالکل۔ اور گمز تا اور دا مسوڑ آتا کہ ارے اونا نقصان مریک، اوکا آہستہ آہستہ شیف ہنسا کیرہ۔ ڈاکٹر صاحب، طریقہ برش کننگ نا نن تو دا وڑ برش کینہ، بلکہ تہٹی دنان کہ ارے ہمو وڑ زنگی وڑ او صفا مفسہ، تو طریقہ دانا انت ءِ صحیح برش کننگ نا ہرا کہ انداز؟ برشنگ ٹیکنیک بھاز طریقہ ءُ، مسہ چار طریقہ ءُ، لیکن کل آن آسان طریقہ دادے کہ نم کہ ارے دندان تا اپ اینڈ ڈاؤن آہستہ آہستہ کبو اور مرر نا مقابل اس ہلبو اور مچہ ٹائم ایتبو۔ بیسیکلی the مسئلہ مریک، نن برش ہم کننگ ان یا پین کاریم اس ہم اوڑتو کننگ ان اور ننے خبر تمنگ اف او ہرا اسٹروک ءِ امر خلنگ۔ بالکل ہندن۔ اسہ اسٹروک اس دن خلینہ، اسٹ اس دن خلینہ، تو اپ ڈاؤن کہ ارے آہستہ آہستہ کروئی ءِ برش ءِ۔ اور 8، 10 وار اسہ سرفیس ءِ آرام it brush کریرے تو انشاءاللہ کلین مریک۔ بالکل۔ 2 منٹ لازمی تروئی ءِ برش کننگ۔ 2 منٹ لازمی۔ 2 منٹ ریکمینڈڈ ءِ، امریکن ڈینٹل ایسوسی ایشن نا کہ ارے ریکمنڈیشن ءِ۔ اوک پارہ کہ ارے 2 منٹ اسکا برش لازمی نمے کروئی ءِ۔ اور دندان ئنا کہ ارے پد ئنا حصہ تے ضرور برش کروئی ءِ۔ پد ئنا حصہ تے۔ او ہنداڑے زیادہ دا زبان نا سائیڈ ئنا کنڈ آن کہ ارے دندان نا میل کل آن زیادہ ہنداڑے جمع مریک۔ صحیح۔ تو دادے کہ ارے نا نم دن چکرے آہستہ آہستہ برش کیرے، پد ئنا کنڈ آن زی ئنا کہ ارے تالو نا کنڈ آن برش کرے، اور اسپیشلی پد ئنا کہ ارے دندان تیٹی ہموڑے برشنگ۔ بالکل۔ اور کننگ والا سرفیس ہمو حصہ دندان نا کہ خوراک اکہ استعمال مریک۔ جی۔ نم اوفتے تو کہ ارے نا خسالرے گڑاتے، تو او کہ ارے نا اوڑے راؤنڈ موومنٹس تروئی آہستہ آہستہ۔ جی ہو۔ تاکہ او جوانی اسکا صاف مریر، او رف مریرہ، اپ اینڈ ڈاؤن کھڈ مریک ایٹی تا، تو جوان صاف مریر۔ دا کہ ارے اگر ایگریسولی دن دن کس کیک، دا برشنگ نا طریقہ صحیح اف۔ پیسٹ بھاز وخت بھاز آک پارہ کہ بدل بدل استعمال کبو پیسٹ۔ جی ہو۔ حقیقت ءِ؟ بالکل دا صحیح ہیت اسے۔ انتئے مے بی پاسیبل، مننگ دن کیک کہ گڑاس ٹوتھ پیسٹ آن نے ہندنو مسئلہ اس مرے، الرجی اس مرے، نے خبر تمپ اور اونا اثر کہ ارے بھاز وخت آن پد اثر نا معلوم مرے۔ جی ہو۔ تو بہتر ءِ کہ نم کہ ارے اوفتے چینج کرسا کبو۔ صحیح۔ ایلو دا ٹوتھ پیسٹ آتا کہ ارے نا بالکل اینڈ آ اسہ کلر کوڈنگ اس ارے۔ جیو۔ او ٹوتھ پیسٹ اوڑا کہ ارے کیمیکل زیادہ مریک، او بلیک کلر نا اوڑا پٹی اس جوڑ مریک۔ یعنی مون انگا رنگ ئنا پٹی اسے۔ گڑاس کہ ارے سیمی انتے تو اوٹی بلو ءِ، گڑاس ہندن the colour coding کرینو۔ تو ہمو ٹوتھ پیسٹ کہ اوٹی کیمیکلز کم سے کم استعمال مریر، او جوان ءِ۔ اونا رنگ ہرا وڑ مریک ڈاکٹر صاحب؟ بلو کلر نا جوان ءِ۔ خرن رنگ جی ئنا۔ او بہتر ءِ کہ مون انگا ءِ کہ ارے کم سے کم استعمال کبو، اگر مجبوری ءِ تو کننگ کیرے۔ صحیح۔ داڑان جوان ءِ کہ نم بالکل استعمال کپیرے تو بہتر ءِ۔ اوڑان بہتر۔ ارٹمیکو دا ٹوتھ پیسٹ کہ ارے نا، داٹی ڈفرنٹ ٹوتھ پیسٹ ٹی ایبریزو نن پانہ تہ، دا کہ دن رغڑ ایترہ، گڑاس ریگ مال مریک، دونو پارٹیکلز بھاز زیادہ مریک، اور دن دندان نا کہ ارے نا سرفیس کہ بھاز نقصان دہ ءُ۔ تو ٹوتھ پیسٹ ءِ اگر نم چینج کرسا کیرے، فرض کرے اسٹ اس نمے معلوم متو اوٹی دا ایبریزو مٹیریل یا دا رغڑ تننگ والا ذرات آک زیادہ اسر تو ایلو ٹی شاید کم مرور۔ کم مریر، چینج کرسا اور گڑاس ٹوتھ پیسٹ وخت اس کسے آ کس آ لگک، کس آ لگپک تو دا ہم نا مسئلہ حل مریک۔ صحیح۔ تو برشنگ کروئی ءِ، ٹوتھ پیسٹ نمے استعمال کروئی ءِ، لازمی بلیک ملے، اگر بلیک آن بلو ءِ، بلو مچے کبین مریک ولدا۔ جی۔ اونا چارجز آک مچے زیادہ مرے، ہر کس افورڈ کننگ کپک۔ تو the reason ءِ کہ نم کہ ارے ٹوتھ پیسٹ ءِ دا ارا مسہ طریقہ ٹی، فلورائڈ رچ ٹوتھ پیسٹ استعمال کروئی ءِ۔ بالکل۔ اوٹی فلورائڈ مرے۔ لیکن گڑاس ننا ہندنو ایریا اوڑے آلریڈی there it fluoride ئنا زیادہ مقدار موجود ءِ، دن کہ سریاب ءِ، پشین ءِ، پشتون آباد ءِ اور پشین مستونگ ءِ۔ جی۔ دا سائیڈ آتے ٹی مچے there it fluoride ئنا اکثر کوانٹٹی مقدار تہ زیادہ ءِ۔ تو چناک 8 سال آن کم عمر نا اگر او دیر ءِ کنیرہ اوٹی فلورائڈ زیادہ ءِ، یا او چنا فلورائڈ ٹوتھ پیسٹ it بھاز زیادہ ءِ، اودے کنیک، پڈ it دیک تہ، معدہ اٹ کائک، تو دا کل کہ ارے فلوروسس اسہ بیماری سے، زنگی دندان کہ جوڑ مریک، اونا وجہ جوڑ مننگ کیرہ۔ بالکل ہندن ءِ۔ دنکہ دا زنگی آ دنانکو دا وخت آ چنکا چنکا چنا تا سریاب اٹ نا خننہ زنگ کرینو، دنانک زنگی ءُ۔ بھاز وخت اوکارہ تو داتے ہندا عمر ٹی صفا کرفنگے یا داڑکن انتظار کروئی مریک؟ دا کہ ارے 8 سال اسکا اگر معلوم مریک ڈاکٹر ءِ نشان تننگ لازمی ءِ۔ صحیح۔ دانا علاج کہ ارے نا اگر بھاز کم ءِ تو ضروری افک، ہلکا پھلکا ءُ تو بہتر ہچ مف، لیکن بہتر ءِ کہ انتظار کین و دندان مکمل جوڑ مرے، سر۔ اونا فارمیشن مرے۔ دندان نا ارا حصہ ءُ، اسٹ اس ننے نظر بریک، اسٹ اس ننے نظر بفک۔ صحیح۔ او کہ نظر بفک، او ہڈ ئنا تہٹی ءِ، اودے نن روٹ پانہ، جی۔ جڑ پانہ۔ بالکل۔ ٹھیک ءِ، دندان نا دا افک صرف پیشن دا نظر بس دا جوڑ مسنے، دانا جڑ کہ ارے دندان پیش تمنگ آن 2، 3 سال آن پد جوڑ مریک، کمپلیشن اونا وخت مریک۔ اچھا۔ تو نن انتظار کینہ کہ دانا the age complete مرے، تت ئنا، دندان ئنا، ولدا اودے کہ ارے نن ٹریٹ can, علاج کین۔ صحیح۔ انتئے داڑکن نن کہ ارے بلیچنگ وغیرہ کینہ یا اودے کہ ارے نن وینیئرز پانہ، اسہ خول اسے، ہاف خول پانہ تہ، صرف مون ئنا حصہ ءِ کور کیک دندان، یا ولدا کراؤن کینہ داڑکن۔ تو اوڑکن نن ویٹ کینہ، انتظار کینہ کہ دا چنا تا کہ ارے مکمل دندانک پکا بریر اور تینا پوزیشن تیٹی کل بسر، گڑا نن ٹریٹمنٹ ءِ تہ سٹارٹ کینہ۔ بھاز وخت ہندن مریک کہ کس اس دنان ءِ تینا کشفکک، کس پنانے دنان تے، پو کنگنے تے، پدا اونا جاگہ غا دنان تخنگ ڈاکٹر صاحب ضروری ءِ؟ بھاز آک تخپسہ، دا انت پارے نم بابا؟ بھاز ضروری ءِ۔ دا کہ ارے نا دندان، اسپیشلی ہمو دندان، مون ئنا دندان تے تو اکثر مخلوق تخفک، انتئے داٹی اوفتا مسئلہ دادے کہ خوبصورتی ٹی اونا رول ارے نا۔ بالکل۔ پد ئنا دندان ءِ داخس توجہ تفسہ، حالانکہ پد ئنا دندان بھاز لازمی ءِ۔ اگر اسہ دندان اس ہم پد ئنا خاملک اس، جیو۔ اسہ خو عقل والا دندان ءِ، عقل والا اللہ تعالیٰ کہ ارے اودے اضافی تسنے، لیکن اوڑان مست ارا خاملک پین ءُ، اوفتیان کس اس پیش تمک تو او کہ ارے کل دانا ڈائریکٹ زور کہ ارے جوائنٹ آ، جوڑ آ بریک، دا کہ نن مست ہیت کرین دا جوڑ آ۔ اور پیشنٹ کہ ارے ہمو سائیڈ ئنا کہ دندان مفک، او ایلو سائیڈ آن کہ ارے کننگ ءِ شروع کیک۔ جیو۔ اور دا جوائنٹ آ بوجھ زیادہ بریک۔ تو دا کہ ارے نا موومنٹ کہ ارے نا صحیح مفک، اونا وجہ غان آواز بننگ اور جوائنٹ ئنا مسئلہ آک شروع مریرہ ہمو پیشنٹ تے۔ ارٹمیکو کہ ارے دندان ہموکہ کہ کشانو، دا گور والا دندان تے گیپ ملک، زی ئنا دندان ءِ شیف گیپ ملک، او کہ ارے نا شیف ئنا کنڈا زی ئنا دندان بننگ ءِ شروع کیک اور سائیڈ والا کہ ارے چوٹ مرسہ۔ جی۔ دا اسہ پین پرابلم اسے۔ تو تینا جاگہ ءِ کہ الک، او ولدا مسئلہ آک شروع مریرہ ہمو دندان تیٹی۔ راستی۔ بھاز وخت اسٹ کس پارہ مریض آک کہ تینا جی دنان ءِ کشفیٹک، کنے کینسر مسک، با نا کینسر مس کنے۔ دا عجب ہیت اس کیرہ۔ کنا خیال پائے داڑے خامی سستی اوفتا جند ئنا مریک کہ ارے کیرہ، لیٹ کیرہ۔ ہندن ءِ ڈاکٹر صاحب؟ دندان کشنگ آن کینسر ئنا ڈائریکٹلی براہ راست ہچو تعلق اس افک۔ اکثر دا مریک کہ ہڑب ئنا تہٹی کینسر شروع مریک، او دندان ءِ ڈیلا کیک، او ڈاکٹر آ کائک، او دندان ءِ کشک، او پک تہ یا عطائی ڈاکٹر ئسے آ کائک، دندان ءِ کشک تو کینسر ءِ کہ ارے اسہ بیریئر ئس مریک ہمو دندان، ہندن کہ او پیش تما اودے کسر ملک، او فوراً باٹی بریک۔ جی۔ تو مریض آتے ٹی کس، فیملیز آتے ٹی ہندن مسنے، کس اس ہندن دندان ءِ کشفینے تو ایلو ءِ پارینے گڑا او بریک ڈاکٹر صاحب ای دندان ءِ کشفپرہ، کینسر مریک، ایدے کینسر مس، فلاں مس، دن مس۔ حالانکہ بھاز ہندن بیماری اوفتا دندانک بالکل ختم اور بار وار اوفتے کہ ارے انفیکشن مرسا ہننگے، مرسا ہننگے، ولدا ہمو کشفپسہ تہ۔ جی۔ تو ڈائریکٹ ہچو تعلق اس افک کہ دندان کشاس اور کینسر۔ کینسر نا تہ اسکان با نا مرے یا ایلو جسم نا حصہ تا مرے، صحیح وجہ اس تہ اسکان معلوم افک۔ جی۔ کس پائے جینز آتا مسئلہ ءِ، خلیات آک اوفتا مسئلہ ءِ، کس پائے سگریٹ کشاس اوڑان مس، کس پائے نسوار کنگس، پان کنگس۔ تو ہندن ہندن مریض اریر کہ یا عوام اٹ اریر کہ او 30 سال آن سگریٹ کشنگ اودے کینسر مفک، اسٹ اس تو اس کشک اودے کینسر مریک۔ ہمو خلیات آک اریر، گڑاس جینز آتے ٹی پرابلم ارے، او کہ ارے نا اونا چینجنگ اسٹارٹ مریک، مسئلہ مریک۔ تو دا غلط و مس انڈرسٹینڈنگ اسے کہ۔ جی ہو۔ بالکل۔ ڈاکٹر صاحب، چنا اسہ وخت اس ہندن مریک کہ گوازی گوازی ٹی چنا تمک، اسہ ایلو سخت و جاگہ اس لگک، بھاز وخت دنان تے پیش تمک۔ اسہ چناس تما ای خناٹ تے کہ دنانک تے تہٹی ہنارہ۔ تو دن انگا ٹائما دنان کہ سٹک تمک، دا چنا نا پد دا باوہ لمہ ءِ انت کروئی مریک ہندا چناڑکن؟ دانا انحصار دا ہیت آٹے کہ اونا عمر اخس ءِ چنا نا۔ صحیح۔ اگر چنا نا عمر کہ ارے او ہندن ءِ کہ اونا پاڷ ئنا دندانکو۔ جی۔ تو نن کہ ارے نا او دندان ءِ گڑا النہ، او اگر پیش تمانے باغ آن تما گراؤنڈ آ تو اودے ضرورت افک۔ داسہ او امر معلوم مریک پکا دندان اولیکو کہ ارے چنا تیٹی 6 سال نا، 6 سال نا عمر it break, پد ئنا اسہ دندان اس بریک۔ ٹھیک ہے۔ اور دا داخس پنپک زیادہ۔ The injuries آتے ٹی، the sports injuries زیادہ چناک اسکول it گوازی کیرہ اوٹی یا اراٹی گوازی کیرہ اوٹی۔ جی۔ دا مون ئنا زی ئنا فرنٹ ئنا دندانک اکثر داک پیش تمرہ اور تمرہ۔ تو دا دندانک شیف ئنا بڑز ئنا 6.5 آن 7.5، 8 سال ئنا نیام اٹ پکا دندان۔ اگر چنا نا عمر دا حصہ اٹ ارے، اونا عمر دا انت اٹی پیریڈ it ارے، تو فوراً ہمو دندان ءِ ہرفوئی ءِ، اگر پیش تمانے۔ صحیح۔ تو اودے کہ ارے نا بالکل مشکوئی اف تہ، صاف کروئی اف تہ، خالی دیر اٹ کہ ارے نا ہلکا دن توروئی ءِ تہ، اونا جڑ ئنا، اونا ہمو جاگہ غان کہ دندان اٹ باٹی خننگک۔ مچہ سلوئی ءِ تہ، واپس ہمونا دندان ہموکا کہ پیش تمانے، ہموڑے اگر کس کننگ کیک۔ ٹھیک ہے۔ ضروری اف، اگر او کننگ کپک تو چنا بھلن ءِ، اونا کہ ارے دا زبان نا کیرغ آ یا دا کلک نا سائیڈ آ داڑے تخا، اگر چنا سمجھدار ءِ اور کنٹرول کننگ کیک۔ صحیح۔ داڑان علاوہ دانا کہ ارے والدین ہم تخنگ کیرہ تہ، تینا باٹی تخنگ کیرہ تہ، اگر اوفک کننگ کیر۔ ٹھیک ہے۔ دا ہم متو گڑا پاڷ افک ملک پیک۔ جی ہو۔ اودے ملیرہ، اونا تہٹی دندان ءِ تخرہ۔ صحیح۔ اکثر مریض آک یا اوفتا کہ ارے نا والدین آک اوک موشکرہ تہ، صاف کیرہ تہ، خشک کیرہ تہ جوان دندان ءِ جڑ ءِ تہ، ولدا رومال اٹ یا پلاسٹک اسہ تھیلی سے ٹی شاغرہ تہ ڈاکٹر آ بریرہ۔ کس کس دن کہ کس دندان ءِ ہرفپک اسل، ہموڑے تمک بس بریرہ ڈاکٹر آ۔ داٹی ہندادے کہ دادے سیو کننگ کہ نم کہ ارے فوراً پاڷ اٹ تخبو، پاڷ متو ولدا دیر اٹ تخبو تہ، لیکن دیر جوانو میڈیم اس اف، دادے دننگ ءِ ڈاکٹر۔ اور ڈاکٹر ءِ فون کیرہ، ہرا ڈاکٹر کہ موجود اسکہ، اورل سرجری نا the case اس مریک اکثر۔ صحیح۔ اورل سرجن آ ہنوئی ءِ، او کہ ارے اودے واپس ریپلیس کیک، ہموڑے تخک اور فردر علاج کہ پائک۔ اخہ ٹائم مریک اوڑتون؟ اگر 30 منٹ it کہ ارے نا، 30 منٹ آن مست مست رسفوئی ءِ تینے۔ دن اف کہ دندان پیش تمانے، نم ریلیکس کننگ ارے، مسہ چار دے گدرینگک ولدا ڈاکٹر آ۔ جی ہو۔ نم تو پاڷ تو اور دا دیر تو 15 سے 30 منٹ اریر فوراً ڈاکٹر۔ ڈاکٹر سر مرے۔ داڑان علاوہ گڑاس سولوشن اریر پاکستان it available office, او ولدا کہ ارے زیادہ ٹائم ایترہ، او مچہ کبینو۔ جی۔ نن تو افک، لیکن دا طریقہ اٹ ہم کہ ارے اکثر دندان ءِ نم بچائفنگ کیرے۔ اگر دندان کہ ارے تمنگ نا وخت آ تہٹی ہنا ہڑب ئنا، جی۔ تو بہتر ءِ کہ ارے نا اگر اونا جڑ جوڑ متنے تو تینٹ واپس بریک، اگر پکا او دندان اسے۔ صحیح۔ اگر کچا او دندان اسے پاڷ والا ءِ، اودے پکا دندان واپس دکہ ایتک کشک تہ تینٹ اونا جاگہ غا بریک۔ شاباس، اودے لیکن داٹی دادے اگر اخس انجری مسنے، اگر انجری پکا دندان ئنا کہ ارے بیج ءِ خراب کرینے، بج ءِ تہ خراب کرینے، گڑا او چوٹ بننگ کیک یا مسئلہ مننگ کیک۔ صحیح۔ تو اودے نن کشپنہ۔ اگر پیرنٹس یا دا والدین دا مچے پارہ کہ نا لازمی کروئی ءِ تو نن بریسز نا تھرو آہستہ آہستہ اودے ولدا کشنہ۔ بہتر، بہتر ءِ۔ بھاز گچین، بھاز جوان۔ ڈاکٹر جہانگیر حماد صاحب کہ اینو نم ننے ٹائم تسرے، وخت تسرے۔ یقین ٹی دن پا اخس کہ کوئسچن کنا است ٹی اس ہمو کل مسر۔ یعنی کہ ننا مقصد شرفدار آک دادے کہ نمے اسکان معلومات سر کننگ۔ داسہ اسہ پوسکن ءُ دور اسے ٹی قدم تخانن، بایدے کہ مست ئنا وڑ و ڈول ءِ تینا کپن، دا وخت آ ڈاکٹر، اسپتال، ایمرجنسی کل ننتون ارے۔ ڈاکٹر جہانگیر حماد صاحب، خوشی مس نم ننتو بسرے ننا پروگرام ٹی۔ اللہ پاک نمے عزت ایتے۔ ڈاکٹر صاحب، بھاز منت وار، بھاز منت وار۔ شرفدار آک، نما کل ئنا بھاز بھاز منت وار۔ بروک اتوار اسے انشاءاللہ اسہ پین ڈاکٹر اسے تون پوسکنو معلومات نمے ترسا ہنون مختلف شعبہ غاتا وڑ ٹی۔ بروکا پروگرام اسکان کیوہ نمے آن موکل۔ اللہ نا امان ٹی ارے۔